نقار الخشب. نقار الخشب. woodpecker. طاووس. طاووس. peacock. طوقان. طوقان. toucan. عصفور. عصفور. sparrow. ببغاء. ببغاء. parrot. حمام. حمام. pigeon. يمامة. يمامة. dove. نسر. نسر. vulture. عقاب. عقاب. eagle. صقر. صقر. falcon. عندليب. عندليب. nightingale. هدهد. هدهد. hoopoe. بطة. بطة. duck. بجعة. بجعة. swan. نحام. نحام. flamingo. نعامة. نعامة. ostrich. ديك رومي. ديك رومي. turkey. ديك. ديك. rooster. دجاجة. دجاجة. hen.
غراب. غراب. crow. boom. boom. owl. Subscribe for more videos.